ابن العراق مشيم وعلى الطقاق معلم، ابن العراق مشيم وعلى. السلام عليكم شباب، شلونكم؟ شلون صح؟ رجعنا لكم مقطع فيديو جديد وياكم مهيمن من قناة جيم ستار. طبعا هذا الفيديو اول مرة انزله عن لعبة ابو خشم، بس قبل لا نبدي اللعبة اول مرة راح العبها ترى. قبل لا نبدي اللعبة تدوسين اشتراك بالقناة واعجاب بالمقطع. يلا خلينا نبدي. راح اسوي عادي. الجرادية 4 أشخاص فقط من سكان الجرادية شنو عارفين ولا عندهم نعال. مثل ما تشوفون يا شباب بدت اللعبة هسه. هاي البزونة لابسة VR، ما ايش لابسة، بني آدم. لكن محل ما التموينات. هذا من هذول الأربعة الهفاي. أهلا معك بشباك المعلم المخضرم. ما أجل الكتابة شوية مخربطة. هلا مشباك، يبدو أنك تحاول تلعب أبو خشم قبل أن تبدأ. خلنا نتعلم الأساسيات. أول أساسية حركة، خلنا نشوف هل تقدر أن تتحمل هذا المدى. حاول أن تتحرك في كل اتجاه باستخدام W. شو نضرب بوكسات. أركض إلى اتجاه، هاي يعطيك سرعة. أقفز، غير يقمزوها. هاي يقول لك فلوس، هاي واسطة ومستوي. الكيو شو يسوي؟ هنا الرياض، شوفون الرياض المخرج، يعني هاي يمكن من هنا تروح للعراق، ما ادري وين تروح. تروح للتموينات. يقول لك دوسة. كلما زاد مستواه كلما بيع تجار مدينة شو اسمها الجرادية عتاد أكثر. ما أدري. هذا أبو أسواق، حنشوف شي يبيع أبو الأسواق. معجون أبو سعبول، وين يشتغل هذا أبو سعبول؟ المرعى، ما حاط النقطتين حتى. هنا خنفشار، فشار، خنفشار، نون الثمامة، مناديل حمام مخمل. والله اكو كلمات هواي بالسعودية ما نعرف لها. تبسي كولا، تبسي شنو هاي؟ أكلة عراقية ما يعرفها، اكو أكلة عراقية اسمها تبسي. يبا أنا وين أنا؟ من أنا؟ تعرف أنا من أنا وين أنا؟ خشمك وش به؟ ما في شي. أنا وين؟ ما هب عاجبك؟ هاي البراد، براد اللياقة على أساس سلاح ثقيل. يبدو أنك قد وضعت قابل للكبش. تعود على كلمة عتاد بنستخدمها كثيرا. خل مشباك يعلمك كيف تستخدم. افتح قائمة الشخصية بالضغط على سي ومن خلال القائمة مختصرة من طريق الزر الفار الأوسط. افتهمت. من هنا على الخريطة، ها منا خريطة. عندك شنو؟ طريق المطار. هاي السعودية نص حطيها هنا. ما ادري شنو. ها منا حتى هدوم ما ملابس يمكن. اطلع منها اخي تولي. خندوس على سي قال عليها هو هاي. البس، لبسته هذا نضرب الحجي بيها. حجي ما يعجبك خشمي؟ ها وقال لي تحدث إلى البائع في البقال. ما ادري والله، يعني تبثر صدري انت اللي على خط الريان، ما قصرت يعني. طيب بس ممكن وش السالفة القطو الميت؟ هذا البزون الميت الخالع على الميز. انت ابشر، وين تبي تدفنها؟ هسه صارت المهمة، ناخذ العتو وندفنه. يلا روح ندفن العتو بالجزيرة الوسطية، يعني بنص السعودية. شلون نحفر هنا؟ دفنتها غير دفنها. لازم والله زين يحفر تبليط. شوف البزازين شلون تباوي، لابسات VR. شردن قال صار بيها دفن، حنا شريد. طبعا مهمة جديدة اسمها زبيرة مألوفة ماشيين. يقول لك مش هذا يمكن. اقتل العتوي. قلت لكم شنو؟ تعال هذا شنو أخبر البائع بأنك قمت بها المهمة المطلوبة، ولا يهمك نقلل البائع، يتدلل البائع. شكرا مشباك. نلبس النعال. شو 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 النعال راح يطلع منه صغير، يطلع ما طلع. هنا هامور ما ادري شنو. حصلت لي نعال. جت الشرطة، شرطة الرياض، يردون ابو خشم كم شو. سوى فضيحة ابو خشم، فضيحة من كربلاء تشوف. ماكو ذانات بس خشم. صغير يسكتون. بخشم كل شوي يجيب خشمين. انقلبت السيارة. ها واحد يصيح، ها شنو هذا؟ زاحف. امشي لحقه، يقول لك لحقني، امشي روح اركض اشرد. قمت بالتحدث مع هذا المخلوق. حلوين حلوين هنا في السليم. مخدة. ما اذكر اسمي، لو سمحت لا تغلط على اخر اسمه. جدك الفاهي. شنو هاللعبة بيها سوالف تدوخ. وإيش قاعد تخربطت؟ سكر مهب أبيض مهب مخدة يا أخي ذا خشمي. وين ذاك السؤال احنا. ايه اجل وشي واقصد لبسي يا اخي، سكر مهب ابيض. طيب خلاص ابيض. عقرب اسد دلول حوت طيل اسد. هو اي واحد اقول له الكعب يقدمه لعب روحه. قد يسوي الزوجة تعرفه. نشرد احسن لنا. اسأل عن الخياط. هذا الأسئلة يقول له خالي وين الخياط؟ لو سمحت في خياط قريب هنا؟ وين يا طيب ما دلنا. دلينا بيه يا حجي. يبدو اني حصلت على صديق، خل مشباك يساعدك. هذا صديق وياه. ستة نقاش ما شكرا مشباك. هسه وين نروح؟ اسأل عن الخياط. واحد قريب من هناك على الأسئلة. ناخذها. هذا من هو؟ هذا الصغير مسير. شنو هي مفسخ؟ عم احترم روحك، وجهك المفسخ. لا والله ساعة ونص لازم اسأل 5. لا هو بس واحد كاهز. هذا زعطوش استفاد منه عاد مو اسأل 5 يطلع صحيح. صير عبر على بيوت، حتى البيوت بها بزازين من نظارات. أسد البزونة، أمس البزونة. فاهم عليك. بطل الجرادي. انقذ 30 قطوة. شنو هالسالفة؟ 30 خطوة، هاي سالفة غير داك. شباب حتى جزعنا من اللعبة، عوفونا 30 خطوة انا اكتلهم بعدين. هنا انا راح اكمل السلسلة، بس قولوا لي اذا لقيت تفاعل اكملها، ما لقيت ما اكملها. وكتبوا لي بالتعليقات شنو من الفيديوهات تردون. هنا وصلنا نهاية المقطع، لا تنسون تدوسون like واشتراك. مع السلامة.